إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد من أعلى الأنبياء تقدم وكان أفصح العالمين منطقا إذا تكلم سيدنا ونبينا أبا القاسم محمد. اللهم يا ربنا زده شرفا وكرما وتعظيما وإجلالا وقدرا، وصل وسلم وبارك عليه وعلى آله وصحبه أجمعين. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمد رسول الله أشهد أن محمد رسول الله. حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح. الله أكبر الله أكبر لا إله إلا الله. الحمد لله الحمد لله الذي اصطفى من جميع خلقه الذات المحمدية وأمد أحبابه وأصفياءه من تلك الذات السنية وجعلها من القدم واسطة لجميع البرية. أحمده أن هدانا للإيمان والإسلام وأشكره أن جعلنا من أمة خير الأنام المخصوصة من بين الأمم بأشرف مزية. وأشهد أن لا إله إلا الله الرحيم الكريم، وأشهد أن سيدنا محمدًا عبده ورسوله بالمؤمنين رؤوف رحيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه ذوي النفوس الزكية، وخاصة على وزرائه العاملين في عهده وخلفائه الراشدين من بعده، أمراء المؤمنين على التحقيق حضرات أبي بكر وعمر وعثمان وعلي ذوي القدر الجلي رضوان الله تعالى عليهم وعلى بقية الصحابة ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أيها المسلمون الحاضرون، اتقوا الله وأطيعوه، إن الله مع الذين اتقوا والذين هم محسنون. O Muslims, we are at the door of a month of lights and blessings that was unknown in pre-Islamic times and possessed no special title or merit until the Holy Prophet sallallahu alaihi wasallam made it special by being born in that month, by the near consensus of the Ummah as to the historical pinpointing of the day, the month, and the year of the elephant, yani the year that Abraha came with his armies to try to destroy the Kaaba because he thought that it was rivaling the church that he had built in Yemen, but he was defeated. And Allah subhanahu wa ta'ala sent Tayran Ababil and they were routed. The Holy Prophet sallallahu alaihi wasallam therefore made this month special, and the whole Ummah in love with their Prophet and celebrating him, remembering him and mentioning his name and invoking salawat on him and reading his seerah again, his life story and his attributes, his shama'il, strengthens their connection. We strengthen our connection to him on that month.
And this khutbah is one such reminder on the eve of Rabi'ul Awwal, saying that verily Allah Most High, before creating the universes in the highmost spheres and in the lowermost areas of His creation, brought out into appearance, from inexistence into existence, a certain light, and said to it, "Be Muhammad." Now, أبرز من العدم نورا وقال له كن محمدا سيد السادات, the master of masters, the best of creation, the paragon and model of existence, and especially of human beings. قد جاءكم رسول من أنفسكم, a messenger has come to you from your own kind, from your own selves, from your own species, O human beings. What an honor for us human beings that he was chosen to be from our own species. فكان نورا غيبيا إلهيا لا تصل إلى إدراكه العقول الذكية. He was a light out of the unseen, from the divine side, that is incomprehensible even to the purest intelligences. Now, and the angels themselves asked Allah subhanahu wa ta'ala, how come you are giving khilafah to the species? And looking at Sayyidina Adam, the father of humankind, alayhi salam, not understanding that they are fallible, they will create fitna, they will shed blood. But Allah subhanahu wa ta'ala said, إِنِّي أَعْلَمُ مَا لَا تَعْلَمُونَ, I know what you do not know. يعني, the secret of that khilafah that was given to human beings, beginning with their forefather and culminating with Sayyid al-Sadat, Sayyidina Muhammad sallallahu alayhi wa sallam, خير الخلق, the best of creation, the Holy Prophet sallallahu alayhi wa sallam, the paragon of khilafah given to human being and the model to be followed. وصار يمنحه في كل طور من أطواره منقبة أنيقة. And when Allah subhanahu wa ta'ala sent the soul of the Holy Prophet sallallahu alayhi wa sallam into the stream of history, the Prophet sallallahu alayhi wa sallam traveled from the forehead and the loins of Sayyidina Adam all through the centuries until his seed arrived to his father and mother. And this is what is being described here. I will just read it in Arabic and you can easily, inshallah, infer from the names all of the successive stages of the historical progression of the Prophet sallallahu alaihi wasallam through his forefathers, from forefather and foremother to the next one until his father and mother. ألا تراه لما انتقل إلى آدم سجدت له الملائكة واتخذه الله صفية وحين وصل إلى نوح سلمت سفينته من الدمار وإذ استقر في صلب إبراهيم أوتي الحجة على قومه وسلم من النار ونجا من الذبح إسماعيل بنقلة تلك الجوهرة الفردية ولم يزل ينتقل من الأصلاب الشريفة الفاخرة إلى البطون الطيبة الطاهرة حتى انتهى إلى أبيه عبد الله وأمه آمنة الزهرية وهنا طرب العالم وفاضت بحار البركات. At which time, when he reached the loins of his father Abdullah and the womb of his mother Amina, the universes moved with joy and were full of emotion and happiness at the blessings that were coming their way. وصفى الوقت,
time itself and history itself became all pure because of the presence of that one. الصادق الأمين الطاهر المطهر المطهر سيدنا محمد صلى الله عليه وسلم in their midst. And وعم الخصب. There was verdancy and fertility, growth and greenness everywhere. وتلألأت الكائنات and the universes and all things in being shimmered and shone with light. وتنكست الأصنام and idols fell flat on their faces and were overthrown على رؤوسها وخمدت نيران الجاهلية and the false fires that were being worshipped in the time of ignorance all died. They died out. That is that because all the anti-light, the opposite of true light and pure light, the opposite died down because it cannot stand in the face of the light of truth and the light of reality and the light of La ilaha illallah Muhammadur Rasulullah sallallahu alayhi wa sallam. So we are happy for that. And who could not be happy? Like the stones were giving salam to Rasulullah sallallahu alayhi wa sallam from happiness. The angels were greeting him in all his successive visits in Isra and Mi'raj through the seven skies. And the paradises were decorated with his name, even to the point that the throne also was adorned with the name of the Holy Prophet sallallahu alaihi wasallam. In other words, all of creation, from the least thing, from the least atom in creation to the throne of the All Merciful, are celebrating Sayyidina Rasulullah sallallahu alaihi wasallam. What dumber than a dumb beast, yani? Would say no, we don't have to celebrate. How can you stop your own heart, O human being, from celebrating when the Sahaba themselves discovered that secret through the inspiration of seeing, of looking at the face of Rasulullah sallallahu alaihi wasallam, that Allah had placed love in the hearts of human beings for Sayyidina Muhammad sallallahu alaihi wasallam from fitra. So therefore, we are happy to remind ourselves. To stand at the gate of this time in this holy place, the house of Allah subhanahu wa ta'ala, one of his houses on the face of this earth, to say that the blessing of dunya is only in the remembrance of the pious and the righteous and the holy. بِذِكْرِ الصَّالِحِينَ تَتَنَزَّلُ الرَّحْمَةِ Sufyan ibn Uyayna said, radiallahu anhu, the teacher of Imam al-Shafi'i, that at the mention of the righteous, mercy descends with force, with strength, yani pours down on us, tatanazzal, with tashdeed. So who, what about the most righteous of the righteouses? At his mention, is it any less? It is exponentially more. And we take that, alhamdulillah, we bring it home, we share it with our dependents, our loved ones under our wing, and we have enough to share with the whole world at large. The red and the white, the Muslim and the non-Muslim, the Arab, the non-Arab, doesn't matter. That is, it rests on Allah to spread it to all the hearts and to invite them. وَلَوْ شِئْنَا لَآتَيْنَا كُلَّ نَفْسٍ هُدَاهَا. If we wanted, we would bring guidance to everyone. And Abu Bakr and Umar, when they were discussing radiallahu anhuma in front of the Holy Prophet sallallahu alayhi wasallam, they said also, and Prophet sallallahu alayhi wasallam approved, that if Allah wanted to bring everyone in paradise, he could. He could, without the least problem or effort, or even in the blink of an eye, he could do that if he wanted. And the other replied, haq. Naam. And the Prophet sallallahu alayhi wasallam approved. But there is a test, there is a process, and it is as Allah wills, subhanahu wa ta'ala. But our duty at least is to share, is to propose, is to bring forward, show it. Like Allah subhanahu wa ta'ala, abraza. He showed up, he brought up that light into being. So our duty is not to hide that light, not to put it
under a cover of darkness or secrecy or anonymity or make it unimportant or something ordinary to represent it as something optional that, you know, you may or may not love him. No, bring it, show it forward and say, we love him with all our being. And then they will ask, well, who is he? Describe him to us. And the rest, inshallah, is history. And may Allah subhanahu wa ta'ala make it easy and bring them all and keep us in his fold and make our lights grow and our love for the Holy Prophet sallallahu alaihi wasallam, which is the proof of iman. لا يؤمن أحدكم حتى يحب لأخيه ما يحب لنفسه. None of you truly believes until they love for their brother and sister what they love for themselves. We love for ourselves to have Sayyidina Muhammad in our heart, and we love also for all those whom we love and for all people to also know about him. And because that is how our life on earth is complete, that is how our mission is fulfilled, inshallah. And that is what makes this life and this earth blessed, without which it is just a pile of dust that has no sense. The beauty of this life is the zikr of Allah subhanahu wa ta'ala and the knowledge of Sayyidina Muhammad sallallahu alayhi wa sallam, and to tread the path of Islam, Iman, and Ihsan. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم ولسائر المسلمين فاستغفر الله فيا فوزا للمستغفرين استغفر الله استغفر الله العظيم وأتوب إليه صلي على محمد. الحمد لله الحمد لله والصلاة والسلام على رسول الله وآله وصحبه ومن والاه وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له إقرارا لربوبيته وإرغاما لمن جحد به وكفر وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله وسيد البشر عباد الله اتقوا الله فيما أمر وانتهوا عما نهى عنه وزجر وأخرجوا حب الدنيا من قلوبكم فإنه إذا استولى أسر قال الله تعالى في التنزيل مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد الناهي أمته عن دار الجحيم مفخر العرب والعجم وسيد الثقلين المحترمين سيدنا أبو القاسم محمد يا أيها المشتاقون إلى نور جماله والمحتاجون إلى شفاعته صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم وبارك اللهم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم اغفر للمسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات اللهم أعز الإسلام والمسلمين وانصر كلمة الحق والدين وحول حالنا وحال المسلمين إلى أحسن حال يا أرحم الراحمين اللهم اختم بالسعادة آجالنا وحقق بالزيادة آمالنا واقرئ مآلنا واصبب سجال عفوك على ذنوبنا ومن علينا بإصلاح عيوبنا واجعل التقوى زادنا وفي دينك اجتهادنا وعليك توكلنا واعتمادنا اللهم ثبتنا على نهج الاستقامة وأعذنا في الدنيا من موجبات الندامة يوم القيامة وخفف عنا ثقل الأوزار وارزقنا عيشة الأبرار واكفنا واصرف عنا شر الأشرار وأعتق رقابنا ورقاب آبائنا وأمهاتنا وإخواننا وأخواتنا من النار برحمتك يا عزيز يا غفار ورقاب جميع أمة سيدنا محمد صلى الله عليه وسلم يا كريم يا ستار يا عليم يا جبار يا الله يا الله يا الله برحمتك يا أرحم الراحمين ويا راحم المساكين ويا أرحم الراحمين يا ذا القوة المتين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين عباد الله
إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن المنكر وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون. أقم الصلاة. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله. حي على الصلاة حي على الفلاح. قد قامت الصلاة قد قامت الصلاة. الله أكبر الله أكبر. لا إله إلا الله. أقامها الله وأدامها ما دام السواء ما دامت السماوات والأرض. اللهم ربنا ورب هذه الدعوة التامة والصلاة القائمة، آت سيدنا محمداً الوسيلة والفضيلة، وابعثه المقام المحمود الذي وعدته، وارزقنا شفاعته إنك لا تخلف الميعاد. ربي اغفر لي ولوالدي وارحمهما كما ربياني صغيرا، ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. وصلى الله على سيدنا محمد. صلى الله تعالى. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى، والذي قدر فهدى، والذي أخرج المرعى فجعله غثاء أحوى. سنقرئك فلا تنسى إلا ما شاء الله، إنه يعلم الجهر وما يخفى. ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى. سيذكر من يخشى ويتجنبها الأشقى، الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى، بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. إن هذا لفي الصحف الأولى، صحف إبراهيم وموسى. الله أكبر. سمع الله لمن حمده. ربنا لك الحمد حمدا طيبا كثيرا مباركا في ملء السماء والأرض إلى ما شئت فعل. الله أكبر. الله أكبر. ربنا اغفر لنا ويسر أمورنا واشرح صدورنا واهدنا واهدنا. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. هل أتاك حديث الغاشية،
وجوه يومئذ خاشعة عاملة ناصبة تسلى نارا حامية تسقى من عين آنية ليس لهم طعام إلا من ضريع لا يسمن ولا يغني من جوع وجوه يومئذ ناعمة لسعيها راضية في جنة عالية لا تسمع فيها لاغية فيها عين جارية فيها سرر مرفوعة وأكواب موضوعة ونمارق مصفوفة وزرابي مبثوثة أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم الله أكبر سمع الله لمن حمده ربنا لك الحمد حمدا طيبا كثيرا مباركا فيه الله أكبر الله أكبر ربنا خلنا الله أكبر الله أكبر تحيات المباركات والصلوات الطيبات لله السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته والسلام علينا وعليك أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمد رسول الله صلى الله عليه وعلى سيدنا محمد وعلى آله سيدنا محمد كما صليت على سيدنا إبراهيم وعلى آله سيدنا إبراهيم وبارك اللهم على سيدنا محمد وعلى آله سيدنا محمد كما باركت على سيدنا إبراهيم وعلى آله سيدنا إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم إنا نعوذ بك من عذاب القبر ومن عذاب النار ومن الفتن ما تقدم منها وما تأخر من فتنة المسيح الدجال من فتنة المهدي والممات السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله استغفر الله استغفر الله استغفر الله اللهم أنت السلام عليك السلام تباركت يا ذا الجلال والإكرام لا إله إلا الله وحده لا شريك له له ملك وله الحمد يحيي ويميت وعلى كل شيء قدير سمعنا وأطعنا غفرانك ربنا عليك المصير على رسولنا صلوات استغفر الله صلى الله الحمد لله ولا اله الا الله الله اكبر لا حول ولا قوه الا بالله العلي العظيم اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والهكم اله واحد لا اله الا هو الحي القيوم لا اله الا هو الرحمن الرحيم الله لا اله يا رب ذا الجلال والكمال سبحانك يا عظيم سبحان الله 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 سبحان على نعمة الإسلام وشرف الإيمان دائما الحمد لله الحمد لله الحمد لله الحمد لله الحمد لله تعالى شأنه ولا إله غيره الله أكبر الله أكبر الله أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله بكرة واصيلا لا إله إلا الله وحده لا شريك له
له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير سبحان ربي العلي الأعلى الوهاب أمين. بسم الله الرحمن الرحيم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا واغفر لنا وارحمنا إنك أنت الغفور الرحيم واهدنا واسقنا واشفنا وارزقنا وأصلح شأننا كله وشأن المسلمين لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك اللهم صل على سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتطهرنا بها من جميع السيئات وتقضي لنا بها جميع الحاجات وترفعنا بها عندك أعلى الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات وعلى آله وصحبه وبارك وسلم صلاة تفتح لنا بها أبواب الرضا والتيسير وتغلق لنا بها أبواب الشر والتعسير نعم المولى أنت ونعم النصير اللهم اشفنا واشف مرضانا ومرضى المسلمين وارحمنا وارحم موتانا وموتى المسلمين وجميع من وصانا واستوصانا بدعاء الخير اللهم وحول حالنا إلى أحسن حال ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم وارزقنا رزقا حلالا شافيا كافيا واسعا يا رب العالمين طيبا مباركا فيه يا أرحم الراحمين حسا ومعنا يا رب العالمين اللهم واحفظنا وجميع المسلمين خاصة الصغار والضعاف منا يا ربي بما حفظت به عبادك الصالحين واسترهم بسترك الجميل في هذه البلاد وسائر بلاد هذه الأرض شرقا وغربا يا رب العالمين لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب ربنا آمنا بما أنزلت واتبعنا الرسول فاكتبنا مع الشاهدين شهادة أن لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم حقا وصدقا من القلب ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير ربنا توفنا مسلمين وألحقنا بالصالحين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الفاتحة